میں مبارکباد پیش کرتا ہوں جناب علی رضا اور رضا کے اہل خانہ کو جنہوں نے حضور کی پاک محفل سجائی. کوئی بھی لب خاموش نہ رہے, اس یقین سے درود پڑھیے کہ ہم پڑھتے ہیں سرکار سنتے ہیں. ہم پڑھتے ہیں سرکار سنتے ہیں, یہ مطلب ہمارا قیدا ہے نا. تو محبت سے صلی اللہ علیہ چلیے چل پار مدینے والے دا والے دا چلیے چل.
ਮਹਿਰਬਾਨ ਸਿਰਫੋਜ ਤੋਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਕਰਕੇ ਅੱਜ ਮੰਗਣ ਦੀ ਰਾਤ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਚੋਰੀਏ ਹਲਾਲ ਦੇ ਹਲਾਲ ਤੁਸੀਂ ਤਬੀ ਬੋਗੀ ਬੋਗੀ ਮੇਰੀਆਂ ਨਬਜ਼ਾਨਾ ਵੇਖੋ ਸਭ ਕਿਉਂ ਨਾ ਵੇਖੋ ਮੈਂ ਤੇਰਾ ਬਿਮਾਰ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦਾ ਆ ਗਿਆ ਨੂਰ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ ਨੂਰ
دشمن صلی اللہ علیہ صبح اٹھ کے فجر دے ویلے دل کردا اللہ میری تھر کا
اللہ میرا پڑھنا اور آپ کا سننا بھی